Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعينا حبلي تحندو لكم تحند حديركم أم العالم ذلهم سمعتنا سلام نأخذكم إخوان زي مايكروفون ميديا مايكروفون ميديا حدش صونكم كعامن قال إحنا مساهم النالنا ما كل شيء عمد مستي نايزويت سبنا أكل كتكونوا سبسكرايب زي جوركم سبسكرايب جبروا لايكن شيرن جيركم نقصمعوا بخبرنا عدمكم باركز إذا كابلنا أوان أو زون حسر زولو زينا تاتلونا نساتم نواخاتم كنا بلا مين أخشى عمل جرش مسانا صنعوا خافتم تلونا عبيتها عامة ما راح تتقراي ناب إيرترا نبللنا انتاي مالتنا أيو نسو نواخاتكم كنا بلينا ناب إيرترا خيدم ديوم ما راح تتقراي عبي ديوم نو ما راح تتقراي السوس نواخاتكم انتايكم زور زلون انتايكم زلو تحقن نواخاتكم كنا بلوينا كالي بزح سراويت ناب دوبات يتسقعلو كل ነገር እናተጸጋይ ዘሎ በሁሉ አንፈት ናይመን ሰራዊት ይጸጋዕ ዘሎ ንሱውና ዋኻቱን ከነበሊና ቲዲኤፍ ውን ዘህለፎ ማነሱ ማሉ ሄቶሎ ንመራሕቲ እቶም አሃዱታት ኩሎም ድፊት ዝገብሩሉ ዘሎ ነገር አለ ንሱውና ዋኻቱን ከነበሊና ሻዕ መጨረሻ ምሳና ጸኒኹም ስምዑና እናልኩ ህዝውን ላይክ በርዎ ሰማዕተይ ላይክ እንተ ገርኩም ብዙሕ ሰብ ንምን ትኽሪዮ ማለት እዩ አገዳስ ዝኾነ ዋኒና ነና እና ብናይ ሰራዊት ክንጅምር لكم ሰማዕተይ ሰራዊት ትግራይ እንግዲህ ከም ትፈልጥዎ ሁሉ ነገር ይቀረየኒ ህዝበይ ክሻዕ ዝምለስ መሬተይ ክሻዕ ዝምለስ ኣነ ናብ ንቡር ናብራይ ክምለስ ኣይደልን ኢሉ ጠሚዩ ዓሪቁ ኣብ ቁሪ ኣብ ፀሓይ ኣብ ሙቐት ኣብ ተፈላለየ ነገር እዩ ዝነብር ዘሎ ግን ህዚ ከም ቀደም ኣይኮነን ህዚ ከም ቀደም ኣይኮነን ትለኩም ተለኹ ዕጥቅመሉ እዩ زي سنقرأ يكونه نفخر يكونه نقل يكونه نحنا نزارب ولا ذناكو بمحارنيا ونكم إلنا نزارب هذه كل نجار ني تتقواس حانت تقيت ولا تقيت نزبال وتقرنيانا تتقواسوني بلوهم حانت تقيت ولا زي ولو جزي نيرنا عنا تقيتنا ودينا بدولا بتوانجا بسانجا زتواقعنا لو جزي نيريو هذه كل نجار نهنا أيو مكل خالط رعنتي كونه كنا عتكعنا خنشن فلو نخيل حيل نهنا أيو انت أين نصبل لنا يبلل سراويتنا سراويت أهادو بيا جنبارو زنيه سراويت بتعميز حزز زلو زن درونات مسين زوق عزلو انقدي كم تفلتوا بزوح نجار كعامتنا عالم لخ دفئتم نساتهم يوم جميرهم ويلك عام بليم كي يجبر سفلا ليه مخنياتنا بتقراينا مرحتي نافتم لعلو تأززتن نام راح تتقراين زملكتهم أكالن دولنا أنتن حتى تتلنا زهبنا مخنيات هلو هذا كنت هزبي نما أزل أيو خون نمنتاي مكل خالط راح نتيون كورس متكعون نخلينا أيام زلزلو تاي مالتي يا زي بدم من زي ترددكم انت خوينا درون كيتمس درون وقع موراد انتي كونه درون سديد تتقع كوا درون سديد كان سخاون كتوقعلو تخيل حيل نهنا أيو ميسايل توكيسو اتو ميسايل زورد ويك عما ميجينا زي بالله تقراي أوروبلان ميجاتي يا زي بالله مبر ميسايل توكيسو حدا خلص عزخل انتو خوينو ميسايل توكيسنا نحنا ون اتو ميسايل ترح مودا انت يكون نسي نتو تخميرو زلها سراويتو زخل لي عقل تمحيز زلو سراويتو وغينا خنبارلو نخيل كم تناي قدم هل قرشمنا خنمارخلو نخيل عاقمن هنا ايمو انت اينا نصب زلنا نحنا خنزارب اي نخيل زولنا اين نغركم زلنا دويلهم اتم سراويت كبيه جنبارو زنغرونا زلو اينا نزارب زلنا ميديا ايو ميديا انتخون انتلو ناي كل اخات تقرب بفلاي ناي سراويتم ناي تلعلوايم ناي تحتوايم تزلو مخنياتم إخات تقرب هذا بزرزر زي سلزقون أيو زين الزوم إلى من وصيام زي كزارة ويقولوا تم مرحتي تسراوي تجن انتاي في اللي جبر كم زلوا انتاي يسمعوا خم زلوا جن كفلت وجن يجب أي نتهز بتجرايون تو سراوي انتاي بالكم زلوا كفلت كفلت قالوا إيد اللي تسراويتنا نزيو زارة النازلوا عقم سنيه النايو تاينا تهندس بيازلنا من يحدو قيلو زبلدنيو النابلوي حتى ناس اللي زلوا ما راح تتقراي عزز تتقراي إن أهادهم ونؤمنوا مهنياتهم اتو سراويت كل نجار حاديقو معراب تقراي ودياو كنقوا أطرلو هزمنا إذا حدش عمت بزلع على
تحጓስን ፈሽታን ደስታን ኣብ ሑመራ ኸይዱ ዘኽብረሉ ኣሸንዳ ኣብ መቐለ ጥራሕ እንተይኮነ ኣሸንዳ ኣብ ኣዲስ ኣበባ ሆቴላት እንተይኮነ ኣሸንዳ ኣብ ጎልጎል ሑመራ እዩ ኸኽብሮ ዝደሊ ዘሎ ሓድሽ ዓመት ኣብ ጎልጎል ሑመራ ኸኽብሮ እዩ ዝደሊ ዘሎ መስቀል ኣብ ጎልጎል ሑመራ ኸኽብሮ እዩ ዝደሊ ዘሎ ሰራዊትና ዓቕሚ እንሄን እዩ ዝብል ዘሎ ስለዚ እንታይ ኢና ንጽበ ዘለና እንተነኣሰ ነቶም ኣሃድኹም ኣረድዎም እምበይ ጽቡቕ ነገር ኣይኮነን ኢና ንብል እዚ እናበልኩ ናብቲ ዝቕጽል እንትንሓልፍ ተለና እዚ ኣጽዋራት ብጣዕሚ ናይ መራሕቲ ናብ ኤርትራ ንብለኩም ኣለና ክንነግረኩም ኢና ግን ኣጽዋራት ብሰፊሑ በኣንቶኖቭ ማለት ንዘይትፈልጥዎ ይሄ እውን ዝዛረብ ዘለኹ ተንዛ ዓበያ ኣውሮፕላን እየን ሓደ ግዜ ትዝብለኩም ቱ ናይ ትግራይ ውግእ እናሃለዎ ዓባይ ናይ ኣሜሪካ ስርሒት ዝኾነት ሲ 27 ድያ ገለመለት ትበሃል ዓባይ ኣውሮፕላን ኣብቲ መቐለ መዕርፎ ነፈርቲ ጥቃ ወቂዖም ወሪዶምዋ ነይሮም ከም ዝነበሩ ኣብቶም ዝነበሩ ኣዘዝትም ይኹን ገለም ይኹን ኣብቲ ሓምሽም ቀሪዮም እዮም ብዙሓት ጀነራላት ናይ ዓብዪ ኣሕመድ ኣብቲ ሓምሽም ቀሪዮም እዮም እንስሳ ሓምሽሽት ናይ ኣሜሪካ ስርሒት ዝኾነት እያ ናይ ሎሚ 4 ዓመት 5 ዓመት ማለት እዩ እዚኣ ዓመት ታዛዓበየት ወታደር መመላለስ ክትከውን ትኽእል ኣጽዋራት መመላለስ ካልእ የቕረ ታንክ እንተይ ቀርየ ተሸንኪበን ዝኸዳየን ዓበይቲ ገጀፍቲ ኣውሮፕላን እየን እና ዛ ኣንቶኖቭ ተጽዒኑ ዝመፀ ኣጽዋር ኣብ ቤንሻንጉል ጉሙዝ እናተራገፈ እናሃለወ ቅዱሳት ቆልዑ ቀሪጾም ሰይዶምልና ኣለው ቅዱሳት ብመዓልቱ ኣጽዋራት ይራገፍ እዩ ዘሎ ቤንሻንጉል ጉሙዝ ከምቲ ዝበልናኩም ኢትዮጵያ ዝለዓለ ሓደጋይ ሱዳን እያ ምክንያቱም ሱዳን ብሰፊሕ ቦታ ስለ ትዋሰን ብናይ ኣምሓራ ክልል ትዋሰን ምስ ትግራይ ትዋሰን ብቤንሻንጉል ጉሙዝ ዶበለዋ ብኩሉ ኣንፈት ጌራ ብኡ ጌሮም መፅኦም ክወቅዑን ይኽእሉ እዮም ኢሎም ስለ ዝፈርሑ እዩ እዚ ስፍታ ናይ ትማሊ ኣምባሳደር ተወልደ ዝበላ ሰሚዕኹም እንተኮይንኩም زي سمعهم واحد يكون سمعتي سمعوا وازي أنا كل تدقيقة زرب عيا بتعم عبي زخنة ملأ تسلز اللي واحد سمعين على النازية حزر ما بزلعنا أتطبقوا بتواسع سلز بحلو تدرى ودمودما نعير حيل نصور لنتن بمتكام قالوا توجفتاتون علوني بمبال زيوم قنا نايت انتت كينات قبل اعلان ايزني تمدلوات يقورو صلاي انكفاتات يقطمو كان قنا نزل على مدلوات كبل ادم دم يبل نزي تقوينا ورار نمتكع نفسيات حاسيب زنبرة نشررينا خناتات لويتو أو شررينا خلي عبي قمتينيرو أو زرلون هاي حياتنا تقرأ حيلي تدمسيسو معراب بومولو استاذ كيركا نسودان زخية زخونة يكون من كسق أسكي هلو تعاسيو من كالاتات زعلمه وراري نايتفات وفري يهبل مزلو سازيتانا شريرنا نمد لواتو يامبر دونكيا اتي ناي منصات تግራይ ناي مطفا استراتيجيو تلمو خمزرلو ابزخونه اخوان ابزخونه ساعات كما تزخل نغري سازي توماس تمورتات ناي ملس ابزي زدلونا امت مخان نتم كمزو زخور لغرات بمولو ام تنتين كاميت كمفتيحاتو احازي افتم تتنتون تقمط المفتاحات كعامس سبب خامس تاي كل دلو مقار زيوم يمحزر لنا مخنياتو تحت ورارينا بزلنا سمعهم وتم أمباسادر تولد زول زلو أفتو شرارينا تحاسيبو زنبرة تقراي قولاليف كام السودان زي تراخبلو
موصئن مأتون زي بلا اتو زعاتون زوصئن كل نجر كعاصو يوم حاسبهم نيرم عبي نجر يوم حاسبهم نيرم يزلنا ذا الامباسادر تولده أبا أجن حمشي شبيلمو مأتون موصئن زي بلهم أبا زلوا بملؤهم تم ناي 14 سلسة ما أتفيها ني توزن دي تمازا ولا وين تملس الكاجديد ملسكا كاود حرم من السودان بملؤ زلنا ركب قرصو يوم حاسبهم نيرم أبا أجن نطف مغيري اج بأف مجان زبلو عبي حمد ديلن اج بأف مياسچن سران نسرالن زبلالا غريمو كا تسدميمكا افكات تحزلو مالتي كوما عينتو يحاسيو نيرو كم زلا غنا باسلستو عسلست حمششه يططو يلامبر يزلنا زلا امباسادر تولد زين تاي زريكا عاقم نيهو درون بدرون كو واغا يخليو درون تمصيا بصراو درون كوردا يخليو ميغن تمصيا بصرا ميغ بزو 23 زبلو بوغير وقع يخوردا يخليو سراو جigna سراويت نيهو فرح رعدام سراويت نهدمه ناتبتاتنا زلو سراويت ناي عبي احمد سراويت تغديج زمصيو منتاي يزواغا زبل زلو سراويت ناي عبي احمد زنيو هزي زي نالكو نافتو ناي هذا عبي نغير كوين زنيو بتاعامي ناي بلصقنا خراخر وح زلو زلو عمنتايو مراحه التግራይ ናብ ኤርትራ ኸይዶም እዮም ናውልዩ የለውን አፍትናይ መለስ زخرب على እንኳን እንትخبر እንተሎ አው خركبو ይካሉን ንምንታይ ኤርትራ ኸይዶም እዮም ፈሪሖም እዮም ተጨኒቆም እዮም መቀለኸት ተሓዝ ትኽእልያ በአውሮፕላን በድሮናት በእግሩውን ዞምናይ ባንዳታት ዓፋር ዝነው ተፈላለየ ዝነውን መጽዮም ክሕዝዎ እዮም ዝናወሉ ለይትን ቀትርን ይዛረብ ዘሎ ተዝብና ኣብ ዓለም ለኸ ዘሎ ኣብ ሙሉ ዓለም ዘሎ ህዝብና ግራእትዮም ወዮም ዝንሄው ምክንያቱም ትግርኛ እዮም ዝዛረቡ መን እንታይ ከም ምዃነ ይፍለጥን ጥራሕ በትግርኛ አርስ ዘሎ ወንድሕሪት ህዝብና አብየትም ኩርናዕ ዘሎ ታዘላቶ ግዜ ሰውዩ እንትርኢ እንተሎ መን ከም ናይ ማን ይዛረበለ መን ሓሱ ይዛረብ ዘሎ ከም ዘሎ ኣይፈልጥዎን እዮም ስለዚ ናይ ኣብ ኤርትራ ዝኸደ መራሒ የለን ኣብዛ ሃዝ ግዜ እንተኸዱ ሕማቕ ይናወልኮ ይኮንኩን ታይም እንተኸዱ ጎረበቶም ይዓው ከይደም ተማኸሩ ጽቡቕ በጽሕም ተመጹ ጽቡቕ ተሸራሽሮም ተመጹ ጽቡቕ ስራሕ እንተልይዎም ተኸይዶም ንቁም ነገር ምንም ነገር ሕማቕ ነገር ይብሉን ጽቡቕ እዩ ግን ኣይከዱን ስራሕ የምሰርሑ ዘለው ደውልና ስለዚ ሓተትና እዩ የግድ እንድሕር ህዝብ ምክትል ፕሬዚደንት ናይ ትግራይ አማኑኤል እንድሕረልዩ የግድ ደብረጽዮን ምንታይ ዘይተረኸበ ኢልካስ ደብረጽዮን ዘይተረኸበ ከምዚ ስለ ዝኾነ እዩ ጀነራላት ትግራይ ዘይረአዩ ዘለው ኮይን ኣብ ኤርትራ ስለ ዝኸዱ እዩ እዚ ኮነ ኢልካ እዩ ናይ ማን መሲልዎም ኣይኮነን የዳናጉር እዮም ዘለው ይሕሱ እዮም ዘለው ስለዚ ናይ ዘይትፈልጥዎ ሚድያ ኣትዮም ኣይትጨነቁ ናይ ጸላእትኻ ሚድያ ኸይድካ ዝሕጉስ ነገር ሰሚዕ ክመጽእ ኢልካ ትኸይድ ኮይንካ ዝገደደ ተናይድካ ዝገደደ ተባሳጭኺ ይኽትምለሲ ስለዚ ግዜኹም ኣጥፊኹም ገንዘብኩም ኣጥፊኹም መዓም ዘባናደኩም ዝባሳጭወኩም ሓሶት ሓበሬታ እትረኽቡሉ ንምንታይ ኢኹም ከድኩም ትርእዩ ንምንታይ ኢኹም ከድኩም ትርእይዎ ምረፁ زيتلتلخ مايكروفون ميديا طرح راي يكون كنت زلخ نور يكون كومنت يلو كل مانم ناي بعلو ميديا يزفالط ግን አነ ማንም ናይ ትግራይ ደጋፍ ዝኾነ ህዝብና ጥራሕ ሓበሬታ ይረከብ በርካ ማንም ረኸዎ ትክክለኛ ሓበሬታ ጥራሕ ረኸቡ ዘጨንቀኩም ዘናደኩም ዘሕመመኩም ወሓሚምና ኮነ ለዓል ኮይ ከአልናን ተእረ ተጨንቀና እንታይ ዝግበር ዘሎ እንታይ ዝካየድ ዘሎ እንታይ እዩ ጽበዩ ዘሎ ናልኩም ተሓቱና ስለ ዘለኹም ኢና እዚ መልስ እንህብ ዘለና ሓስዮም ዘይፈጥሩዎ ነገር የለን እዚ እትስርሖም ንሳቶም ሓሲኻ ህዝብህን አጨኒዕካ ህዝብ ፍርሕኻ ህዝብ ርዒድካ ህዝብ ሰልቺኻ ካው ድሓረኸ ጸላእትን መራሕትን ክንፈላለዮም ኢና ክነጥፍኦም ለና እዚ ውድብዚ እንተ ዘይጥፊና እዚ ህዝብዚ እንተ ዘይፈላለዩናዮ ንደልዮ ዘለና ኤርትራም ትኹን ትግራይም ትኹን ጨፍሊቕና ሙሉ ኢትዮጵያ ንጉሰ ነገስት ኮይና ከነበረ ይክእልን ኢሎም ዝወሰኑ ነው እዮም ጸላእትና ስለዚ ጽቡቕ ነገር ካብኣቶም ኣይትጸበዩ حق خاواتهم يتصبوا بعراي ولا ديلم زارو يوم بعراي سي نايمان وليدو يهو كم يمثل انداوم صعدان صلي من زلوا بتاي توليدا يلم زوري يوم زياتهم ስለዚህ ኮም አይትጎሩ ንኤርትራ ዝኸደ ሰብ የለን ኤርትራ እንተኸዱ ዓመ ጽቡቕ ስራሕ እንድሕር ጉዳይ ልእዎም ዝመኻኸርዎ ነገር እንተልእዎም ጽቡቕ እዩ
عبيت قلع خوينكا تسمعو صبغ نجر الله زي ترسعو ناي قلعنتك اي ترسعونيها كلت عبيت اقلن يبلكم من سمم نيرمزي هذا قويت حاجه قال احواتيهم قويت اسزاروم نجر لني كغزي انت ركبت لنا قدمو خيادوم نغزا خزاروم يدليه يبلوم هشي لهم هذه دحاره صقع يبلوم من تايدا قلع خوين السمع هو اذ نغركم زلهو تايني حدش نغر اتا حصيصيو او دمهرت صويعم كم زي زبل نلو يلمم اتمتم دي مچ من تخابر كاي تعدنا دس زبل نسيو غويتا قنياش غويتا برمبراسنا تبعاله زي اي چنقو الى زما عفايات ياتم تايمز مخرلو دق اگل دق دجات اگل زارو زلو تايمز مخرلو إلهم كچنقو الى يمبر منم حدش نغر يلن إلهم قسيلم ناوم دزاربو تسيبلني هذا عم يچنقو إرترا خيدم تايكون مخيرهم يخون انت خيدم ود صبغ يخبلكم دليه إرترا خيدم قدبرصين إسياسن تايكون تمخيرهم يخونو تايكون وسينهم يخونو يلم ون يچنقو انت خيد دس يزلن انا إرترا خيدو بس مرا ولا فوتوغراف بحادث تسئلهم تسدد تزلقق دس مبلني تاي شغرني هو عبي احمد ببسو منو او سمن كلت سلسته زلن اسمرا يخيدين نبرن اوروبلان نالعله أوروبلانين ولا ناتو إزغورن تنفرتنا إثيوبيا بمولوس ناتو إزولو زغرم كويو زغرم زسدمي الناس معته إزولو أي تچنقو أي تحسبو صبو نجر أب قربا أوان كمصيو لما أنتي حدا عبي نجر زي نجر قومبا درون دبداب منم نجر زتفطر يلن لما أنتي أو كل أنفت حديثنا عينا دويلنا عينا بلو تግራይ تم زكادلتون كاب جنبارون نجيرمنا أيام لما أنتي منم نجر درونم يخون أيرم يخون ناب تግራይ زعتو خشع زهاز زي مالتي خشع زهاز ريكارد زغور لا دلخو زعتو نجر مصات نجر كم زي له تارغاغيصوم له يلو ازي نوالكو نهزو زي اهلن خشع زغصل غزي سلام دحانو على دحان يدرو تشاو